البشرية إلى شاطئ الله رب العالمين، وعلى آله وأصحابه ومن اهتدى بهديه واقتفى أثره إلى يوم الدين. اللهم أحيينا على ملته، وأمتنا على سنته، واحشرنا في زمرته، وأدخلنا الجنة تحت لوائه يا رب العالمين. أحبتي في الله، إخوة الإيمان، سنجلس في هذه الجلسة المباركة إن شاء الله تعالى. برينك يا كإسلاما بكجرتنتين سلامك يا سنهدك أبو. السلام عليكم ورحمة الله وبركاته. إيجا سلاما بريدو تنا تربين أغرتي نون ألفيسة توري جنة ولين ألفيسو تغرتي أموتو يو نمني إسي سلام بهو دوبا غرتي إيجا تنا إسنين جل إمبودتي غرا غرتي حاسوك يا كإسني فدك أبدي أدتني سن دبرسا سني مالني. الباحثون عن السعادة، الباحثون عن السعادة وروت أغرتي غمتشو برباد. نمني كوني الدنيا تنكيستي نمني جرو كلين غمتشو فدا، غمدو فدا، بشننو فدا. مالتو نما بشنن سيسا، مالتو نما غمتشيسا وانجدو غبابسي أغرتي إرقا غبابدو سني دبرسا. إن شاء الله تعالى أكن ولين ترتن أبدي قداك أمنا نولين جرادة نهردفان أمو أفيراتين. بارك الله فيكم. ورون أغرتي في إسلام هردفا جرتن بكا جرتنتي لغسي ببالإسوفي إرقاتنا دبرسون غاية إسن قبدن كيسا إسا توك كناب أغرتي أمسي كينا كيرو شوف أغرتي بكا جرو حفور كينا إسن بيرا غهون أكا حفور كينا كنا فوتاني بكا لك أبو مران أكا جيتن إسن غافن درا متى درين كوني إيرا إن شاء الله الرا جباب سي يوكين سجنتا إتيانوتي كتا إتيانوتي تمرتو ملا هرافا مو كتا جباب دو تن الرا دبت سنمال. الناس جميعا يبحثون عن السعادة. إلمنا ما كن كربي إلا فكيست أم يكون كل إنما جمّت شوفنا جمّت شو النجد أمكم مالني جمّت شو ما أجرتين أمني بربادو تنا أبتين درايسة تقفى كرادو بنو إذا كان لما فا سعادة العالم بين الوهم والحقيقة. جمّت شو إلمنا ما هم تتون تاع الدنيا هم تتون happiness كجل يوكين جمّت شو كجل أنكون لوجا مو أكنوا ما أجرتي وهم وان هنجر ويتي جتشو أدنى بمني دبتشو أسكيسة تبر باتش سجتا نمني أجرتي إذا جمّت شو لوجا جمّت أجرمو جمّت شو وهمي تنجر تما أكنوا ما تلماما وي دبت أجر وان جنو دبن جرات أماتي أمو. وأخيرا قبت أنت ترما كيستي هذا هو طريق السعادة. لعلنا ننتهي في هذه الجلسة القصيرة تيسوما جوابدو تنكيستي إيجاسي دوبا فيتو كينا فيتو أبون كينا هملا هقوما قرتي جوابدو تكرادو بني إن شاء الله سكنتا إتانو كيستين تمر أكبر أبان اللي كما ذكرت لكم أكم أم سني دبت جميع الناس يبحثون عن السعادة كما تشور بعد علمنا ما كن مع اختلاف أفكارهم أكنوا ما تقرتي يعني إساني والأبو وجين ومبادئهم وعقائدهم أكيدان إساني والأبو وجين مسلم هاتو نن مسلم هاتو أبا هاتو دريس هاتو هيس هاتو لافا هاتو كل إنما يبحثون عن السعادة يبحثون عن السعادة قمتشو بربادا أنا من كلين. فبعضهم يراها ويتبربادا كان in different ways كرا أداتي ويتبربادا كان قرين إساني وانسو جمع المالي دنيا ولدت قورتو قمتشو جتشو تيادي قرين دنيا قبانان you are happy دنيا قبانان ما شاء الله دنيا قبانان والنمرتو هنجرتي دنيا قبانان كجل أكاسي كلالجر. وبعضهم قرين إساني أكاتنم دنيا تنكيسة قمتشو تبربادو سني دبتشو تنجرا. وبعضهم يراها في المنصب قرين ما كمت لالا دانيو ما قباتو منصب أغرتي بوزيشن ويك أباتو الآن أنغو ويك أباتون كأرقمت والجاهي بيا كيست غرتي دمينة تؤون بيا كيست أبابية تؤون بيا كيست أول أنتم ما قباتون إيجاس غرتي بالمبراس تؤون وأنا كنا كنا غرتي كان جتشو تياد. وبعضهم يراها في التقليد الغربي قرين أمو كمت يا جنان ما بيا فرنجي وصوت أبو فرنجي غرتي بيا فرنجي تعمل جروتنا غرتني إستي أموك أمنا يو غمتشو خبر بانو تات كل ديمونا تاتو Waan adda addaa haraam dalaguun haa taatu, waan silaa warri garbii godhe cufa yoo goone qofa gammachuu ka argannu jechuutti warra yaadu jira jecha garte. Maasha Allah faranjii moo, maasha Allah faranjii, laa hawla walaa quwwata illaa billahi alladhii laa ya'rifu Allah azza wa jal, waa takka illee ka rabbiin hin beeyin akkamitti namni isatti hawwa jecha garte. Wantoonni kunniin namni gammachuu barbaaduuf karaa kanniin keessa seenaa, karaa kana ittiin yaada. ومن الناس من يظن إلما نما كان نما سهجر أن السعادة في جمع المال، دنيا يو قبادة ولت غورد ولو كان من الحرام، دنيا سنغر ما فيتين نتهدفتو إما من الربا وإما من الغصب وإما من الغش، كرافة إنما حاسبو كرافة ولت هاغورو أن دنيا قبانان غمچون كي كان ورجل أجر. المهم أنه يريد أن يجمع المال، دنيا ولت غورو نبرباچ كجه أكست بأي سبيل كرم فيتين وهاتاتو، ولا تعنيه الوسيلة لجمع هذا المال، كراكم ديمي دنيا تنول كبان كإسياتشين كران توكو كراكان ويتيكنا جنو كان أمو دنيا تكيسوف. إن أنا لا أريد أن أقلل من شأن المال، دنيا تكيسوف فكان جتشو سنتين، فقد يكون المال سبب السعادة، دنيا كراغا مجون ما تأودن ديت في الدنيا والآخرة، كراغا دنيا كيستيس آخرة كيستيس، وقد يكون المال سبب الشقاء في الدنيا والآخرة، دنيا أنتن أغرتي يروغري هونغو تاتي دنيا تلينا ما خسار سيتي آخرة تلينا ما خسار سيتي. أكما ربي القرآن كيستي فأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى كربي. أما من اتقى إيغسي نمني أغرتي أموت ربي صداتي إيغسي وان ربي سان جدي هجتي جدي كرا لافا إسا لاففنا ربي جي سبحانه وتعالى. أمو نمني دوين أومي إيغسي وكذب بالحسنى وصدق بالحسنى وكذب بالحسنى أياني تو والفانا ديمتي دنيان تو يو دكيسو فسونتين حال دنيان اتجرتو كرا لمن كان كيس نما بافتي جيتشو إرقا جيتشا. المال ما أكرمه إذا احتكره أيدي الصالحين والشرفاء، يا دنيا ربي نما بريدو برئيسيكاي نئم مال صالح في يد رجل صالح كما جاء مزنتي، يا دنيا نما أرجى ربي نما ربي انجالته نما من ربي إجاره نما مسكينة نياجس نما بيلا نياجس نما خيري شوف هجته بلا ربي سيكا إما تلت دنيا دنيا عجائبات. والشرفاء وما أشرف المال دنيا مالت درجة إسي والفول إذا عرف المسلم غايته، يو نمني ربي أماني غاية إسي بيك مال ما بدنيا أنت ربي نتك يو إساقلت نما سننقلنيف دبي قدو نما وني سنقليف أمو ما شاء الله. وعلم أن المال ظل زائل، نمني دنيا أنت قادسة نما الراتر جتشان إساقلت وعارية مسترجعة، دنيا أنت نقرتي أموتو إرقسنا الراديب وربنا الراديب فتجتشو ور إساقلتف إما تلت دنيا قباتون نما كسي نمر ربي ور كسيتي دنيا كسيك أبته آخرة دلقة ربي نهاقولو ورأس أسجر آخرة نقدة ربي نهاقولو حواسك إن كل بكجر تنيتي وان آخرة دبتشو وان آخرة دلقرتي دنيا ربي سنيكن إن آخرة جنة ربي بتشو أكن ابن سنين جج. تمام. جمتشون السعادة جمتشون لا تكون في جمع المال، هري ولك أبت النمن جمد جتشون إسني قال تجرتي كان الرد. هناك حديث وفي الحديث الصحيح الذي رواه أحمد من حديث أبي كبشة الأنماري، حديث أبا كبشة كأغرتي مسند إمام أحمد كيستين أوديفمي، وفيه أنه قال صلى الله عليه وسلم إنما الدنيا لأربع نفر، دنيان نما أفوري في ربك جتشون قودة إسي كيست أكاتا دنياتنا نمني تقبطو دندو يوكين حال نمني دنياتنا كيست جرات أكاتا أفوري. رجل آتاه الله مالا نما ربي دنيا إساكن، وآتاه الله علما نما ربي بيكم إساكن، الله أكبر كبيرا دنيا ربي سيكن إيجاسي بيكم ربي سيكن عثمان بن عفان فا ورا ربي دنيا اللي اتكن ورا ربي إيمان ولين اتفق ورا دنيا جل دمت ورا آخران جل دمت، الله أكبر كبيرا ورا كباب بكر فا جرى غوردو صندوبة نما ربي دنيا إساكن أما اللي أتشي كيستي آتاه الله مالا وعلما ربي دنيا إساكن بكم سإسال ربي كنف بكم سربي كنف سبحانه وتعالى بكم سكن كيستي فهو يتقي فيه ربه. أكجئ رسول الله عليه السلام فهو يتقي فيه ربه. ربي صداتا بر دنيا سن كيست زكاة باسا بر بيلا نياچي سابر نمركته قبا قبابر يتيم قبا قباب واني إني هجة وان تكلم أمتي لا إله إلا الله. من ربي إجارو مسجد إجارو ويصل فيه رحمة رحمة فيما تنفت الدنيا ربي تكن سنين. ويعلم فيه ويعلم لله فيه حق دنياتنا كيس حق ربي تجرى جتشابيك فيه حق للسائل والمحروم. أتي كيس قلت حق ربي تجرى نما دنياتنا نكدأتي في كان كأني في اللي حق كيس أبن جتشونا ما بيك كأكاسيس وانجئ رسول عليه الصلاة والسلام. فهذا في أفضل المنازل عند الله عز وجل. نملك درجة والآن تتجرى ربي بلا درجة نساء قد يا أمتكين يا ور ربي دنيا سيكين يا ور ربي أكاونتي تنتي كيس واسيبوز. أين أنت منزلتك؟ درجة أنت أنت إيه أم وين أين أنت؟ إما درجة عالية وإما في أسفل السافلين. تنلمان كيسا تشويزين كيت فيلنون كيت يوفيت قرق الآن قبل يوفيت قرق الآن تي قبل نور حجرها. تبارك الله فيكم. أم ربنا ما لا في سمله هنتاتو دبين توكو نمتش كان لما فا نمتش ربين علمي ساكنة دنيا ربي سأورغت هنكبو دنيا مؤمنة ربي جالت مؤمنة خيري جالت ولكنه ما عنده مال فقير غني بالإيمان وفقير بالمال. دنيا كان قابو قلبي نساء إيمان نقودو ولكنه يتمنى أن يعمل كما فعل هذا. إني واني إني هو مالني أكا إني هجتي كان أن اللي أصو هجتي رحيمك يا أصو متنفدي نما كرات أصو كني بلا يا أصو نياتشسي جتشو هو نمنكون رسول جري كل مان درجة نساني والكتا جي جري كل مان درجة نسان والكتا. إنما الدنيا لأربع نفر جتشون أكنا جركنا لمان درجة نساني ربي برتي وان قد أبن. إنما الأعمال بالنية وإنما لكل امرئ ما نوى. نمني نية نسا يوتلت وان بريد أرغتا نمني غرين نية بديتي إيغاسي وان إن أرغت وان بدو أرغتا تكا هركا واكني نية نسا بدي سنين غاريمت يوكي إنون كن وكن ما نية نسا بدي سنين غاريمت واني قدو قبضو يو وان أبد اللي نية انتي هاتلتو يا قبرت ربي يا قبرت ربك. أخلص نيتك لله عز وجل أخلص أعمالك لله عز وجل حتى تفوز بجنان الرحمن. حقا قرتي ربي سيقمتشيسي جنة ربي ملك وفتوتي نياتا تقول قل ليسي وان دليدو كيست نمتش كن نيان إسا تلتي جنان نمتش هريق أبو والكتا ديمي نمتش هريق أبو كومبتيشن يا ربي قياك يا ما كومبتيشن لا صحابة قردا سني والبير نباس والدرقمي إنهم فأولين فيكو جرتميتا عثمان بن عفان فأولين فيكو جر الله أكبر كبير دولار تكا ديتما إساكم أغرتيكم هغمي كن سني ولين أغرتي درقمو بدين أبي بكر فأولين درقمو بدين جنن اللي سنو مكانو درقمو جر ها إن شاء الله فليتسابق المتسابقون لمثل هذا فليعمل العاملون أذلك خير نزلا أم شجرة الزقوم. ربي جيسنا قرتي وري والدرقمو وري وادلقو غند بريدو تناف ها والدرقمو ربي نونجل درقم ميسان نيا يوتلت نيا تناوان جبدو أرغتان جتشو حديثة كان الرافلان كلمته رجل لم يعطيه الله علما ولا مالا أو رجل أعطاه الله مالا نما ربي دنيا هرك إساكاي ولم يؤتيه علما هدايا ربي سان كنين بكم إيمانك ربي سان كنين قلبي نساء غوغيتي كتات إسا في إيمان ندوي دولتي قاله توكسا نمتشسان نمتشسون لا يتقي فيه ربه ربي ننصدات هوريسا كيسد ولا يصل فيه رحمة رحمة فيه همة أنفته ولا يعلم لله فيه حقه دنيا أنتن حق ربي تكيس ريتشان إسهان قلتو نمتشسون بأخبث المنازل جئ رسول عليه الصلاة والسلام درجة كيسا فكتو غند قد أنتو قبطة جئ غند بدو غند أغرتي سبحان الله العظيم بكنتاني ربي سقبسي سجئ غند توكو أمو كسدفع نمتش كان يوتأو كأفرف أنا متشي دنيان قبو علمين قبو يتمنى أن يكون مثل هذا إني واني إني هو أصو دنيا قبات لي أصو دنيا قبات لي إتين دوغي أصو دنيا قبات لي زين أندلغي أصو دنيا قبات لي وانتي إني هو كل وربي في إسا واللول چيزو واني إني هو كل وان إسا حلاكو Waan agartee ganda halaakaatti, ganda bawaaraatti isa galchu waan ta'eef jecha jarri kun lamaan eegasi maasiyaa keessatti walqixa jee Rasuulli alayhi salaatu wassalaam. Idan adaa namni niyyaanillee kheyrii argata, niyyaanillee sharritu itti katabama jechuu hadiisni kun nu barsiise. أين نحن من هذا الحديث أيها الأحباب إخوة الإيمان؟ يا ور مؤمن توتا أتي درجة كان كيسا بك كما كجرت أفلالو نبرباچسا. ور دنيا اللي يو نيان إسا تولومو، ور أمو يو دنيا اللي أرغت أرغته نيان إسا بدو جتشو يوكين نيان إسا تولتو جتشو أدام بافني أكسيتي بيكون نبرباچسا. إيغا هغانا دبت دوبا دنيا قباتون أكا غرتي سعادانا ما في نكساتك سني دبت. أذكر لكم قصة جميلة لعل بعضكم سمعتموها من قبل من العلماء والدعاة والخطباء. نمنيها الدون أجهيرة جتشو تيادا هون أجين اللي رمد الديبنا أدا هوريك أباتو مرقانا يوكين قمتشونا ما نفيد جتشو أسمان أرجنا جتشا. قلت أن قصة أغنى امرأة في العالم. أنت لا تكد دريتي دنياتنا كيستي دريتي جرمتي واممت. أغنى مرأة في العالم. إيجاسي سينتون فتاة في 20 من عمرها. حقام عمري نسي وقام ديك دم وقا ديك دم الرنتر مكان سي إنه جامتي كريستينا تجرمت بكمتو الدنيا تنا كيستي كريستينا أونايسيس جرمتي واممتي سينتوني ابنة المليارد. انت لا نمي تغرتي ابانسي مليارد جدني ومن كاغرتي بكاكايا تدبه هوري في دنيا ده بكما ونيسي جانين. ويتا اني بدي حلاكمي ابان دوئه انتلتتون ورثت هذه الفتاة مع زوجة ابيها ابا هذا هذا منا تابا إسا وجين دنيا تنقالتي سينتون دكمة مليار مليون مليون حكم نعبد والأساطيل وانتوت أددا كامباني شركاتا مالي بلدينجي وانسلا إنك أبو كل دالت دوبا يسين نما تقوت هيرمتي ألقاتي مش أيونتون. وتزوجت هذه الفتاة برجل أمريكي قرباور أمريكا تقوتين هيرمتي عاشت معه فترة قصيرة ومدكوي والإنجرات ثم تزوجت برجل روسي. أشرا كاتي أمالي أسو غربا أمريكا كان أولي أسو ما جرتو يلو ما قباب دو إنجراتي والأبان مالف قمتشون إنجرت قمتشون دنيا في ديتشو كان أكسي نيغالوف ميركانيسوف. ثم طلقته أو طلقها. إيجاسي قد يفتي جرتي ديفورس غوتي فرا ديفورس غوتي ديم جتة. ثم تزوجت برجل يوناني دمتي تمانا منا ما غرتي ورا غرتي غربا ورا يوناني تقوتين هيرمتي أمالي دمتي يلو قباب دو الإنجرات زمان قباب دو تقوتا كل إنجرات دي فترة قصيرة فطلقها. تكا إسي طلاقه تكا إسي طلاقه أتنا رادم جي والإنجرات شو لندن دامنه قد نفت. ثم تزوجت برجل روسي شيوعي. أما نمشي تكو ورا غرتي ورا روسي تقوتين كراشا تقوتين هرمتي أمالي دمتي إما هرمتي قويا مرايسي دنيا في أتش قوت تجر. فتعجب الصحفيون ورون غرتي جورنالستون غرتي تياني دبي أجائبا قرأتني يا إنت لكنا جاني غافسين يرمتو كان غازتنيا مرتي أتش قوت دنيا ملأت تدشير ربيتون. وقال لها صحفي أما وان جئن قربان تكو كورا غرتي جورنالستين تكو غافي غافتي كيف السعا كيف تلتقي فيه قمة الرأسمالية بالشيوعية؟ أكمتي كابيتاليستي في سوشياليستي أكمتي ولدت رفاجئين غرتي أكمتي نمتشي وري غرتي أبا قبين ناتي في وري قبين ننجرو جو قبين نمني مرتو كي تقباتو قبافي نمني مرتو ولما كي تقبا مالي أدان ننجرو وري جدو في وري أبان هوري أبا مهوري تيجي أكون قبين كيساتي جدو كون أكمي ولين ديمو دنداني أكمي نمشي كان هيروم تجريتي غافي ديسف. فقالت الفتاة مجايو وان جت غرتي كريستينا وان جت رقما وان جتين أبحث عن السعادة أنما ملكي ويا أرقد جدي نما كان مرة واني بربادوف ملكي سوقا غمچو سوقا حبنسي بربادو جرا أجتين. ثم عاشت معه وطلقته. أما تقول إنجراتي سن اللي فراغت ليفته. ثم تزوجت للمرة الرابعة يرو أفرفاتي في هرمته برجل فرنسي ورا كرتي غربا ورا فرنسا تقوتين هرمته ديمته. فتقدمت صحفية لتقول لها هل أنت أغنى امرأة؟ Atiin kun at amma intala gartee dureetti duniyaa keessa jirtu, intala gartee qabeenyi bira guute, akkanattiin qabeenyi sii beekame, akkam atiin tun jennaan waan jettee deebii deebifte micayyoon tuni: ana agnaa imra'atin fil caalami, ani agartee duniyaa keessatti irra agartee dureetti intalaa ta duniyaa keessa jirtu, walaakin ashqaa imra'atin fil caalam, ammoo hongoftuun akka tiyyaan jirtu jette. Gartee ta Rabbi hongesse duniyaa tana keessa namni akka kiyya honga hin jiru jette. Maarri adaa qabeenna qabaatuun, duniyaa qabaatuun akka happinasii hin finne, akka gammachuu hin finne, yaa mu'mintoota, kun isinii galee jira jecha. Adaa nama horii qabuun gammadaa jechuun hin dandeenyu, Rabbi isaa ta'e jechuun hin dandeenyu. Inna Fir'auna, inna Qaaruuna kaana min qawmi Muusaa fabagaa calayhim. Qaaruun ka jedhamu kun agartee ka warra banii Muusaa kun, inni kun nama qabeenya qabu ture. Agartee qabeenya qabaatee osoma akkasittiin boonee lafa keena keessa deemu, qabeenya kanaa dhuf jajee waan ta'u dhabee, Rabbiin osoo gaaf tokko warri mu'mintoota ka isaan waliin jiru, wala tansa nasiibaka min addunyaa, yaa Qaaruun, Rabbi duniyaa si kenne, qabeenya qabda, kuno duniyaan si bira guutte, Rabbi sodaadhu, waan akiraallee dubbadhu jennaan, lakka waan akiraa kana natti hin dubbatinaa jedhe. Warri sheekotaa kun dhaaba dhaabaa da'waa nu gootan kana jee. Yaa warra sheekota, maaluma gizee mara Rabbi sodaadha, Rabbi sodaadha nuun jettan? Duniyaan isin nu himtan tun ta akkana argine tun ta ifaa jeen dhufte jeen. Innamaa utiitu alaa cilmin cindi, baraa duniyaa tana an ka wali guureen beekomsa waan qabuuf, sistama waan beekuuf, ogummaa waan qabuuf. Ama doctor, anatu doktoraa bar, anatu injinaraa bar, anatu akkasii bar, sistama akkasii beeka je'eeti. Wayta inni lafa guute gaafa tokko, qaala innamaa utiituhu calaa cilmin cindii, awalam yaclam, Rabbii waan jee hin beeyne, gurbaan kun ka akkanatti uf jaju kun, uf dhaabu kun hin beeyne. Awalam yaclam, waan akka agartee ammootuyyuu an Rabbii warra isa duraatuu hedduu halaake jecha hin beeyne, warra isa fakkaatu ka akka isaa hedduu lafarraa dabarsine jecha hin beeyne je'eetiin itti dhaadate. Rabbi subhaanahu wa ta'ala inni uf jajee jennaan duniyaa tana laale, فخرج على قومه في زينته, kombortaa godhateet, mashaa agartee bareedumaa itti naqee, faaya isaa uffatee, wayta inni achirraa bahee osoma inni deemu, فخرج على قومه في زينته، قال الذين يريدون الحياة الدنيا يا ليت لنا. يا ور دنيا نما قبل التهويتك معنا قبل، ولا تمدن عينيك إلى ما متعنا به، يا نما مؤمنة إجنب باباسين سيجد ربي سبحانه وتعالى، ولا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منه زارة الحياة الدنيا. قبينا إن مكينا نيابة لالتي مفوق إني كيسا قالوا لالتي وأنا مدد لالتي هنا وين سينجد ربي جنب باسين. ولا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منه زارة الحياة الدنيا لنفتنهم فيه ورزق ربك خير وأبقى. وأمر أهلك بالصلاة، صلاة اتكاء، وأمر أهلك بالصلاة واصطبر عليها، لا نسألك رزقا نحن نرزقك وإياه، نحن نرزقك والعاقبة للتقوى. duba Rabbiin akkas irraa dubbatee osoma inni gaaf kan boonee lafa Rabbii kana keessa deddeeme, فخرج على قومه في زينته, uffata isaa faaya uffatee wayta inni bahee deemu, قال الذين يريدون الحياة الدنيا, namichi kunoo kareefu kashinii dubbadhe sun kana ufii duniyaan qabu taa'ee warra duniyaa qabutti ka hawwu taa'ee warra agartee waan badduu dalagutti ka hawwu kun, warra akkasiittu jira barasan taa'ee waan. قال الذين يريدون الحياة الدنيا يا ليت لنا, ee badanu hiikana siinu hin kun maal inni maaluma Rabbiin uumeeyyu waay complain gattaa agarte maal maal isa godhe aniin kun maal amba keessa duniyaa agartee ka isaa kenne ani maal. قال الذين يريدون الحياة الدنيا يا ليت لنا, ee badii teenna, gabbii teenna, مثل ما أوتي قارون, osoo akka Qaaruun waan Qaaruun kenname kana kennamne, osoo fooqii akka isaa qabaadhe, osoo makiin akka isaa qabaadhe, osoo agartee akka isaa dhiichise, osoo akka isaatti dansii goosise, osoo waan silaa namni hawwuu qabu haraama kulli walitti qabanii hawwan jecha ta'inni akkasitti nawu. إنه لذو حظ عظيم, برا إني ورا قودة قد أتيجان قودة قد ربي ساكن. أدا نمني الدنيا قباته قودة قدان قبو جيتشم مؤمنة قفا قلتي ويتا إني دبي كان جاء ربي وان جئين osoma inni akkasitti boon'aa deemu gabbahee ganda keessa yoo de, فخسفنا به وبداره الأرض. فما كان له من فئة ينصرونه من دون الله وما كان منتصرا وما كان من المنتصرين. وأصبح